السلام علیکم ویور، امید کرتا ہوں سب ویور ٹھیک ٹھاک ہوں گے۔ آپ دیکھ رہے ہیں اپنے بھائی کا یوٹیوب چینل ثقلین بلوچ۔ میں ہوں ثقلین مزدور۔ ابھی تک اپنے بھائی کا یوٹیوب چینل کو سبسکرائب نہیں کیا، ٹک ٹاک اکاؤنٹ کو فالو نہیں کیا تو کر لے فالو سنگت۔ باقی جو بات ہے وہ آپ کو بتاتا چلوں گا، سارا سین آپ کو دکھاؤں گا، کس طرح ہم مزدوری پر جاتے ہیں اور کون کون سے سین ہمارے سامنے آتے ہیں اور کون کون سا ہم سبزی کا کام کرتے ہیں، وہ سارے سین آپ کو دکھاؤں گا اور گاؤں کا ماحول چیک کراؤں گا۔ تو آپ نے فالو کرنا ہے، لائک کرنا ہے، ویڈیو اچھی لگے تو۔ تو سنگت، آج کا جو ولاگ ہے آپ کو بتاتا چلوں، آج میں جا رہا ہوں، بہت ہی گرمی ہے تو اس لیے ہم جا رہے ہیں۔ ہمارے ساتھ ٹیوب ویل ہے، بہت ہی بڑی ٹیوب ویل ہے، جو کہ سرائیکی میں بتاتا چلوں آپ کو۔ تو اے ٻہوں وݙا کھاݙا ہے اتھاں، تاں اوندے تے دھاوݨ ویندے پئے ہیں، تاں دھاوݨ نے نہیں دھاوݨ دے، وت ڄل کے تہاکوں ݙکھینے ہیں۔ تاں ساݙے ادھے چھوہر ڳئے ٻیٹھن، تاں وت میں ویندا پیاں، تاں تہاکوں توڑ ڄل کے ݙکھینا سارا سین، کیا سین بݨدے۔ تو سنگت، آپ کو بتاتا چلوں، ہم تتی دھوپ پر جا رہے ہیں، تو گرمی بہت زیادہ ہے، جو سین ہے گرمی کا کیا بتاؤں آپ کو۔ تو عادل اور میں جا رہے ہیں، چیک کریں، عادل بھی پیچھے ہے۔ تو گرمی بہت زیادہ ہے، تو ہم جا رہے ہیں، وہ لڑکے گئے ہیں، تو وہ مجھے لگتا ہے کہ آپ کو دکھاتا ہوں کہاں پر بیٹھے ہیں وہ۔ تو فی الحال جو سین ہے نا، تاں تہاکوں سرائیکی ݙساواں، کھاݙا ٻہوں وݙا ہے، مزے دا کھاݙا ہے۔ تاں دھاوݨ ݙیون نہ دھاوݨ ݙیون، انہاں دی مرضی ہے۔ تاں ڄلدے ہیں، پہلے ݙیکھدے ہیں کیا سین بݨا ٻیٹھے انہاں نال، دھاندے ٻیٹھن یا کونی دھاندے ٻیٹھے۔ تاں فی الحال تاں ویندے پئے ہیں، عادل تے میں ٹردے۔ تاں جیڑھی گرمی ہے ٻہوں زیادہ یار، تاں کیا ݙساواں۔ تاں اتھوں دا سین تہاکوں خوبصورتی ہے جیڑھی، او تہاکوں چیک کراواں سنگت، تساں خوبصورتی ݙیکھو اتھوں دی۔ تاں اے خوبصورتی ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے سبزی لڳی پئی ہے، گھی توری لڳی پئی وے۔ کیا بات ہے گھی توری دی۔ تاں باقی ایݙو والا ماحول دا چیک کرو، تاں کیویں مزے دا لڳدے، تاں لائک ضرور کریسو۔ میکوں لڳدے چھوہر ٻاہروں ٻیٹھن تے، جیڑھے ساݙے دیہات دے چھوہر ڳئن، میݙے گاؤں دے چھوہر ڳئن، تاں او ٻاہروں ٻیٹھن تے ݙے۔ تاں میں وی اپڑ ڳیا نال دے نال، تہاکوں ماحول ݙکھینے والا۔ جیویں کہ سنگت تہاکوں ݙسیندا ڄلاں، تاں میں توڑ اپڑ ڳیا، تاں میݙے جیڑھے چھوہر ہن، او ڳئے ٻیٹھن ݙے۔ جوید ڳیا ٻیٹھا ہئی۔ نال دے نال پپن ڳیا کھڑا ہئی۔ عبید ڳیا ٻیٹھا ہئی۔ عادل تاں منہ میݙے نال ہئی۔ تاں باقی کھاݙا اوپے ݙے، دور ہے تھوڑا جیہا، تاں توڑ نہیں ونڄݨ ݙے، انہاں آکھے بعد وچ آوا، اساں دھاں گھنوں۔ تاں باقی گرمی دے وچ اے ٻیٹھن تے ݙیکھ، ہک ٻئے کوں چھکی مکی پئن ݙے۔ اوئے مرو، گرمی ہے، مویا ویسی۔ تاں باقی سنگت ہے، ماحول چیک کرو، ساݙی سنگت ہے بھئی اپݨی۔ ہے۔ چساں چیک کرو تساں بھائی انہاں دیاں۔ تاں باقی کھاݙے تے کوں حالے ٻہوں دیر ہے۔ اے دھاندے ودن، ممی ڈیڈی ٻچے آئے پن دور توں، ݙیکھ تہاکوں ݙسدے پئے ہوسن۔ ادھے ویندے پن گھر دو تے ادھے دھاندے کھڑن۔ تاں باقی سنگت اساں تاں ہݨ ٻاہسوں، ولا اڄ تک کریسوں آرام نال ٻہہ کے گپاں شپاں لیندے پئے ہیں۔ تاں وت دھاوݨ ݙیسن تاں تہاکوں سین ݙکھیسوں، یا تاں ایویں رو رو کے گھر ول ویسوں، چپ کر کے ول ویسوں گھر۔ تاں ساکوں دھاوݨ ݙیسن تاں تہاکوں سارا ماحول ݙکھیسوں، کیویں ماحول بݨدے، تاں کھاݙا کیویں مزے دا ہے یا کونی۔ تاں وت فی الحال تاں اساں ٻیٹھے ہیں تے بعد تہاکوں سین ݙکھیساں، کیا سین بݨدے ساݙے نال، ہیں۔ تاں سنگت تہاکوں ملدے ہیں بعد دے وچ۔ اساں ٹھڈی چھاں تے ستے پئے ہیں، تیکوں وی سماویں طریقہ یار، اے چھڈ ٹھڈی چھاں تے ستے پئے ہیں۔ اساں تے دھاوݨ آئے تے وݙے بور دے اتے، وݙے بور تے نہیں دھاوݨ ساکوں۔ ممی ڈیڈی ٻچے دھاندے پئن۔ اساں تے چھاں تے پئے ہیں تے ستے پئے ہیں یار، چیک کروا یار۔ آ تیکوں ٹھڈی چھاں اتے سماواں۔ آ، ڈگ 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 ڈگ۔ آ تیکوں ٹھڈی چھاں اتے سماواں، یہ کہ ستے پئے ہیں اساں۔ چیک کر سارا سماݨی تاں۔ کیا تاں ݙساں یار، کیا ݙساں سنگت۔ باقی تاں آرام نال ستے پئے ہیں ٹیک نال۔ اے ستا پئے پچھوں ٹھڈی اتے چھاں تے۔ بس آرام نال پئے تے۔ تاں حالے کھاݙا ݙکھا یار، کھاݙا چیک کروا۔ کھاݙے تے دھاندے پئن۔ 12 ہی، 12:30۔ آرام تاں میں روم گھن۔ ٹھیک ہے نا، سو دمے تھی رہا، میرا بیٹری وغیرہ باہر تھی۔ آ تے ٹھڈی چھاں تے سماواں، آ، بھڄ آ، آ ٹھڈی چھاں تے سماواں، آ، پٹھے ستے پئن، ݙیکھ، چیک کر توں، پٹھے چیک کر۔ بند کر بس۔ باقی سنگت ہݨ تہاکوں ݙکھینا تلاء دا جیڑھا او نظارہ بݨا پئے، تہاکوں ݙکھاواں ماحول ڄل کے۔ کھاݙا جیڑھا ہے پیا نا، او سارا سین تہاکوں ݙکھانا ہوندا ڄل کے۔ ممی ڈیڈی ٻچے نکل ڳئن، انہاں کوں ہݨ پالا لڳ ڳئے۔ تے جیڑھے ساݙے چھوہر ہن ہلکے ملکے دھاندے کھڑن، او تہاکوں ݙکھاواں، او وا ڄلدے پئے ہیں، ݙیکھدے ہیں۔ تے ہݨ دھاندے تاں نسے، پاݨی کیونکہ گڈھی ویندن او، اساں نسے دھاندے۔ دھاؤں آ پاݨی کھڑا ہووے تاں دھاؤں آ، ہݨ تہاکوں ڄل کے ݙکھینا کھاݙا کینجھا ہے، کھاݙا وݙا وی آئی پی ہے، مزیدار کھاݙا ہے وے۔ تے ساݙے نال کیتا دھوکا ہے نے، ساکوں آکھنے ٻہہ تھیوو، تہاکوں دھاوݨ ݙیسوں۔ تاں ہݨ نہیں نا دھاوݨ ݙتا اے ساکوں۔ اے دھاوݨ نہیں ݙتا یار، چنڳی نہیں نہ کیتی، تاں ماحول ݙکھینا وا جل کے ممی ڈیڈی بچیاں دا۔ تاں چیک کرو، ویندے پن چھوہر سارے ݙے۔ ممی ڈیڈی بچے نکلے ہن ٻاہروں۔ سین چیک کر سڳدے تساں، ݙیکھو چھوہر سارے وڑ ڳئے، دھاندے پن، تھوڑا تھوڑا پاݨی کھڑا ہئی، موٹر بند تھی ڳئی تاں دھاندے پن، ݙیکھو۔ ہاں عبید، آندے پئے۔ ݙیکھ چھوہر دھانا سارے چھوہر، ٹیلنٹ دی کمی کونی انہاں کوں، بس ݙیکھ توں۔ چیک کر انہاں کوں دھاندا ݙیکھ۔ ہاں عبید، ہک کربازی تھی ونڄے۔ آخر کار اساں وی کھݙ دے وچ وڑ ڳئے ہیں، دھاندے پئے، موٹر تھی ڳئی بند، موٹر بند تھیوݨ دے بعد تاں سر پیڑ لڳیا پئے، موٹر تھی ڳئی بند، اساں دھاندے پئے۔ ہائے گرمی، گرمی کھاندی ہے، بس کیا ݙساں ویور سنگت، گرمی بہت زیادہ ہے، تاں بس دھاندے کھڑے ہیں، ماحول چیک کرو، اے چھوٹے چھوٹے چھوہر وی دھاندے ودن ݙے، کیا نظارہ، مزے دا نظارہ بݨا کے کھݙ دے وچ۔ انتے ݙیکھو۔ باقی دھاندے کھڑے ہیں، باقی آئی لو you تھی ڳیا، گرمی دی ہے۔ ٻہوں گرمی، چس چیندے کھڑے ہیں۔ ݙیکھو سنگت، ثقلین بلوچ پاݨی دے وچ مزے چیندا ودے آ تے ٻہوں گرمی آئی پئی ہے، ہݨ کھارے دے وچ وڑ ڳئے ہݨ ثقلین۔ بند۔ باقی سنگت ڳالھ ہے ایویں۔ دھاوݨ توں بعد اساں نکلے وینے ہݨ گھر، ممی ڈیڈی بچے نکل ڳئے، انہاں توں بعد اساں دھاں تے آسے، مزہ کی انجوائے آئی ہے، مزہ آئی پیا، ہر شے پئی۔ چس وی بݨ ڳئے، ݙیکھ پٹھان وی میں نال آئی، اے وی دھاں تے، تے چس وݙی آئی ہے ساکوں دھاوݨ تے مزہ وی آئے۔ تاں ہݨ اساں وی گھر نکلے وینے ہیں، شام تھی ڳئی ہے، تاں حسنین ہوݨی وی دھاں تے وینے، ݙیکھ چیک کرو تساں۔ کیا؟ بلوچ دے نال دھاوݨ لڳا، بڑا مزہ آیا دھاوݨ تے استاد۔ کیا مزہ آئی دھاں تے، تاں بعد وچ ایسے مزہ ٻہوں آئے۔ تاں تہاکوں اے ولاگ چنڳا لڳے دھاوݨ دا، گرمی دا، تاں ہائے گرمی، مزہ ایویں آئی گرمی دا۔ تاں چنڳا لڳے تاں سبسکرائب کریسو چینل کوں، ٹک ٹاک I D کوں فالو کریسو۔ ملدے ہیں وت ہک نویں ولاگ نال۔ تاں اللہ حافظ۔